هذا وان قت أو ميلين جيك وكأني ككلوني وجدور الرومي كله جنفرد جاي حسن كاشر لايت كسيد مريان كلام كي دقيسي كلام كي مريب كورت كوربي كان ما كي جبان كوركو كوي رو كريم ولا يقرأت برو كور جد كبان روي كجودة ونو كلام كي جشجع كوسو كريم بالوين كونجي كوري ورنا كونجي كوري مريان كراج لاتي كوري جوا وين كاف كي دقيسي كلام كي مريب كورت كدن دكي كون ما كي جبان كسيد هذا كدن ونو لان كي كليا كبر كمال كبول كان كتوي كبر كي كان رجاري كجك كسي كيرو كوي تري كلام كي كوي ونو كلام كي دقيسي كدن دكي كون ما كي جبان كسيد هذا كدن دينه هورت كيني نهورت كوريتو كمان دوس كمدي وركسيد هذا هاي تكبترا كجمي كنانا اللي جريدي كوجرا كابو إن كله جاي كنانا كسيد كسيد هذا كدن دينه وركوشكولي كجي يو إللي كوز يكرن هذا وعن كوتي كويل جلي لكو كسو كوشكولي كجي كسيد هذا كدن دينه وركابو كوكسوري مكوران جمي كاو كوكدي كبر كجك كسي كيرو كإسكاسي كوي كرتلين إسكابال نو كلام شكويرين يو ونو كلام كي دقيزة كلام كي مرور كوتني هورت كورون تاكاف كي دقيزة كرب الدنيا مهاي سد كورتو كورلامان وركورلامان مهاي سد كورتو كوبدوي كادنار كات كاو كي مقدرنا كودلال كودا وكود ميجا جي كوكاو كوكيس كوكال مل متكول كيبت وركعالي دي دوي كسيد هذا كدل لي كيرو هتا كورن كي كين سيد كاب دي كويرت كسيد هذا كدل لي مدي كبر كيرك دك كودي جرتنيو ورمدي كفاي كمري كرام دولبن دمنيو كبر كبكور كسار كيرو كي كوير جرت كسيد مريان كوب شير جار سي جرتنيو وركادة جودي جرتن كوشكال جال جرتن نهورت كوشكال جال جرتن كرباش زنديبي جركول جالا كوشكال كوجي جرتن كسيد كبر دوس كلام كي دقيسي ونو كذا دقي كون ماي كي جبان كوسو كي كوي كسيد مريان جو كسماني كاريرس كله كوشياني كجك جر كوجدل جر وركوشكال جري جر كارو وين كوير جر كلام كتاسي كوي كلام كي مريان كورت كرب أدوني كله أدي الرور دانتنيو وركسيد مريان جو أفيا كلام كله تعالوا ألول يبقى كنا بدأت لقاء يبقى كفاي أفتح كورن جمعان كلك أسكو سيزنا كوشكا كارجينيو وركسيد هذا كتندي كوشكولي إنك جاي كاري كوباي كوفيادا إنك تيجي كارجا عند كاينه هورت كوريان كوكدر الكسيد هذا كتند وركورو كسارينه هورت كارو كاي ترى كسيدا علمتي ملي كبر كارج لك كوروسو كارو كويلي جوراسونيو وركوسو مالي وين كبر جان روروسو كدر لك كلام كوكواجي والله مرت قفوريتي قاشري لا حسن قاشري لا أوان كديجاي والبادي لا كجيري أو إلهي دينب أنتين إنكم بدأ رجال قفوريتي قاشري لا حسن قاشري ولا ليب إلهي ولا إنكم سجين أنتم قم هاين ولا كربان كدار أوان كدوا كلا ناس مرتي توي إن شاء الله جيدورني بلا أنا هو إلهي نردني قسم الملل نردو ما له معناتها كل مدة إن شاء الله أوان ريما حسن خيرك يصير رجال